سلام كم يتقنيش تفتخم تختتلتي مدباتنا كان وترون لمون حدث حست عزنا قريبنا لنا أقدمنا كومنت شير لايك كومون سبسكرايب مقبر أيترسو عنا بلنا نقرأ جزين سوشال ميديا كابتل على يبلنا له نقاس ولد مريم قسقاسي اسكا نسمع يوم عدمنت عنان انتدأ رخيبنا زين سمعان زين ريون ايكلونا نيو ارى زازقر رخي كونون كابلا من فرحة قنيتنا لنا لومي إنا زناقع عزا زنقع عود مسبب زحو كي تبقس هالكف يبلنا خب هالو دحر قرب قزيدا انتينا هنكون اي رد متين نمبر كي ديدو زنبرس كي دو ينبر متين دخبهال كنسمعينا نزق قديما خم بقس هلا زفلن كون اصحف نخبقس سجددن مخنيات اتي اب غازيطه حداث إرترا مبل 31 عامت قصر 257 سنبت على 26 2022 عامه مرت سنه قد شدشته ايفال نوحت غزي اب تحت زبل عمدي بايمانت محاريز تبهلت ابركاتي استانقده عنقصيو ام بغاس زصحف صحفيت كتر ناي منباب شوهات كم زنبران مس غزي غنا كم كل سبا منباب زبل امر تريفو بسوشال ميديا كم استتكن جناي والفي كم زتريتن صحيفة كم زغبراك عند مغنيات نفس سوشال ميديا حنساب نسلام تايلا وس مسبلت ناب نبر هيوتا كتملس كم زي كالتن دفرتون كتركب كم استتصقمتون قلص خوينا نجرا قصيلاون از كله ناي فتنن بدهون سغيرا كاب حلم ديو كاب غادي برمسبلت كله التاو غنو قلج السلسترايا نخم ازا امسلو بسوشال ميديا ولفات نزخون سبات بفلاي دمان من اسيات قال ختبل كم استبقست كتنغرنا انبيبنا قصيلاون غزيا علامه ابزلو تمرتن فلطتنا وعلاتو نيران تتخون نتن اب سوشال ميديا بدنبي زصنعتن بوست كومنت شير بروفايلن زبلو لمدات قالات كتوسخلن تخل منبراون اسعيبا نغر منقد خابا نزن سرم دغغام زملختن قنطار قالات ملئات لي نيران تتخون قدامي ديغري كتسقل اخل غزي منبارو تبيعه تزاريبا اسغيري هبا يزبل اقديما جيغا تزاريباتلو تاريماتلو سلازخونت جن انقع نابلبا ملسا سبريو مخنياتو اتتصبو نغرو ينوح يحصر ترديوا بمهلاو اغنع زبل رأس سكمتيو بزعبا غزي خبتل على قل خبلي اب عالم نواغا غزي زدارق كبر زلو نغر كم زي لمچم زطفانا يكونن غزي خنبل انكلنا بزعباتي زخبر نغرينا نبحال زلنا غزي اتزدغلص كبري انهالو خلغنا كان خبرو عين الرأنينا زلنا انت تبحلون ابايتا استرعي مسكر ليزيد ليو حقيو اب غزي زلنا املخاختا بان كايدو معلتاو نطفتاتو يزغمكم بحالاي ام معلتاو نطفتاتنا كان فطرات متن اب لعل غزي زلنا خبرن ترئينا نغزي بزغبا سيعبنا يلنا مالتيو كبري انت نفيقنا خا بنصارو نقتلون شللتنت نوجلونا لنا مالتيو هلاو غزي بتن كايدو نطفتات زفصم كاب كونه غنا سلمنتاينا كباب طقمي اتحساسبانا تمركيسنا زينه ساليوم البزي بلا مخناتات درديرنا كبرو نبرسو زلنا كم ترى نجر كنسحبو كنمطون كم زي نقص سلستردانا دينا ولاس ابلي علو كبر سلا زي بلناينا اكبابرا غزي بفلاي ابانا امن اسيات عزيزه سكفات حزان اكبابران غزي زلنا اطمامتا ماازون الناس حتى يزغيد زلو اتقندي مخناتكا انتي الكام ستحتت نصر سخونه ملسي زهبكا ايتركبن انت رخبكاون قصر حبشا اندالو زبل زي عقبكا ملسيخا كتسنق تقدد بحصر زبلغنا اتحساسبانا اب غزي زلنا الرأيا تحوت بمخانيو وقا غزي كبر مخانونا تردأنا خلنا مدما من اسيات حدا عينت ميزان كنهبو عين الرأن انا بوغني نخبر غزي تردينا انت رأسي عبنايو اتحقنيا مسلنا انا نلالي زبر ردئتي زلني كل نجر بغزي ايو زسرحن زلكعن اوشتي كلن تناوي نجرات دما بغعزو غزي سلاسل مسرت غزي كام نفسنا سلازنقسن نمسلنا اقليحو كم زرقني سكلت جن
بخمينا نتمتو نتقملون معالتاوي أسكافنتو إن عزز إيزو خيد زلو مرداتا أزيدو من زي قرعون أتحاحزا كم زلو إيو أبايتا زرام هاوتي تدو بلو نافت زبقسنا زعبا خملس زعبا سوشيال ميديا أزيلكا خدم دموزت أقميو بزيكاتي حفتنا هيمانو زل علتو مليو زفسس زعباتات نختل علون زد الرغيو أبو نزر أخيو ألو تاون أوان تاون قنو كي مزنكا كي جمجم كان كتقابرو مفتانون اتي أبز جزي مرزن كوين نازليو زر أخيو مفتان بار من إسي كوانتو خنه بخمي عقبابن تنقاقن تخيد زبل حساب كتبقس جنا جزيو سأخلي يمثل ناي نفسو وكاف تقلقالي بروفايل زلو تحستو نزي مسل الكان متنتانو زكا علي كونن اتي مزخون سايبخون نبرتن بالعن تسائل كامل التاف زهل وسميعت كونه نزمت اكا كومنت هاهيل كامت ابايقن نقرو زردقاني كونن كابتي لمادو زخونه واو زلخايو صبو سئلنبر تعيمكا تسماميعكا كالا انزبل ملسكو زلمبتنين سرچونانيو كومنت مبزحونكو حقي بجق سلازبلكا نابديق زبالة بأسي كوستكا يقليو كابس مرا نابتهم كباها أزيم ريحقهم زلو سبات بقالات تجاراقف مالتيو اتقت امنايك آلات كوينات كوينو ولا نتتسكيفو زندكا زنبر فتاويخا مسل سفسجيرو حرق أنكا مسمن مخانو كساب ترسي عبت حكا ازي مسمن تاي قصر محرتي وردل نمبر انتاي بحال كوينو لومي إذا أب سوشيال ميديا زفرنا مدبات زبزح خفالو نخبرتات حبرة السبنا زبل المخانو كاباي منقار تدليو أي مسلنن مخنياتو أما عطاوي هوتنا نريون نسامعون زلنا سلازخونا أتسكفتا زفت أرزلقنا أزي كونن انتاي دا كاب بزح صبوق نقرنا يهدمنان زن فتسنان إنها اللو خنسو أبدمنا ناسرات أي خيد مهلاوئيو قديدو زلام نحبرات سبنان مننتنان كبرتاتنان زنت أبارق كبرن حيالن فيديوتات بوحد قصري زقلق ألالو كوانتو خونه كم توحدهم زسعبو هزبون وحديو اتمقنيات وحديو حدا خابقو سنة مقباراوي تقبار استحوسا فيديو زيادتا بزي سنة مقباراوي تقبار تانيت استسرحت فيديو سلت الرأيو بحصر زبالة سب انتس بحماق انتس بتصبو كسعبكا ويكفلتكا زخقلو كوانتو خونه أبز أوانقنا بتي زسكفكان أفرحي الشمكان على تاوغنو كسعبو مرأيون نايلو بزبن زلو حماميو بقمت قد مسالست عامتا بلي خون مس حدا ممهارتي زنبرا من اسي أب حدا وراي هاندبت نرخبالكم اتما مهارتي نبر زي كمتي أنا شعي زفلتو تأغرو تقنينو اسكين كدان تخدينو أأزانو تشغيرو شفا شفت عينو بخافيلو تلاتيو هسس زبالة خوحلي تلقي مسقونة فني ززاربوت أفيني تعني ده أمتماتو إنيرا حقن مزراب كومر أزي بحال كوينبر أبتهموت أزي تتعيني نبركو كفليو دلي كوانت نبركو ناينوح عمتات زغرتات النام تسقنا كحزني يفتن نبرا كم زي ودا إلن علال توديو كرمي مبقاسيقن حانتي كرئي النزدالي سئلي كم زلا نجيرو موبايل خفيتو اتازا حسوا سئلي أرأيني اتازا رأيني سئلي نتا أقدم زعل الكخم مسلو كم زلاتا أب فيسبوك سقيلوا مالت بوست جيروا مقرامي كي وداهن كلو خدما بزعباتا بوست زقبرا سئلي زموت او كومنت أرأيني زقرميو اتزمت او كومنت كي يقدولكو كي شرممكو نابخم يبلالخو انه بولو أنببو إذا خلو تعرى خارئو فتاري صقياتي فتقرلكا كورات انببتي بعلهم اسكا بزرداءكم ملسهابلو نقص البلو بزعبا بيبي شاور زبل أبز قزي أبز تأتاتو لمدون تلعيلو صحافيتون ناي قزي نقسنتا زخري أكافيلا حساباتها قليتا بحجيزو لدقلعو أب كبدن جرق واتفن بيبي شاور كيت أوتا سكفتا خمز اللواون والسيخام يقدا كم من دين توليدن نيمن داخ وسدا كقبرأي نمبر يرئيان ديت زلوا انتاتي نبي بشاور تباهلو درف زي مسروح قنا ما اسكترف كوينو دروكا اب اسني فتح لهم كم زفلت حبرة سب إيرترا كابسرو مسرتو ناتي زبلو
ኮስኩሱን ሓብሒቡን ብዓብኡ ድማ ተቃሊሱን ዓቂቡን ዝሃነጾን ዝኾርዓሉን ዝሕበነሉን ባህላዊ ክብርታት ከም ዘለዎ መቸም ኩልና ንርድኦ እዩ። እዚ መርሓ ኮይኑ ዘኺደና ዘሎ ረቂቕ ባህላዊ ውርሻ እዚ ካብ ቀደም ጥንቲ ብክብርታት ዝተሃንጸ ኣብ ርእሱ ምዃኑ ሕፉርን ክቡርን ድማ እዩ። ከምኡ ኸውን ዘኽኣሎ ምኽንያት ውፅኢት ሃገራዊ ቃልስን ንጹር መርትዖ ዘለዎን ኣብ ልብን ሕልናን ነፍሲ ወከፍ ዜጋን ዘለዎ ተቐባልነትን ርቀትን እዩ። ከም ዝፍለጥ ባህሊ መንነትን ክብርታትን ሕብረተሰብ እዩ። ኣብ ዝበዝሑ ጽሑፋትን ኣፋውያታታትን ጽዌታትን ሃገርና ከም ዝግለጽ ባህሊ ንህይወት ደቂ ሰብ ብሓፈሻ ንኣነባብራን ልምድን ስድራ ቤታት ከም ሕብረተሰብን ዝገልጽ ዝሕብርን ንጹርን ኣተሓሳሳብን ኣመለኻኽታ ከም ዝህሉ ዝገብር ናይ ሓባር ናተይ ትብሎ መለለይ ዝኾኑ ክብርታት ልምድታት ቋንቋታት እምነታት ካልእን ዝፈጥር ሃገራዊ መንነት እዩ ክበሃል ይካል። ናይ ሓደ ሕብረተሰብ ባህሊ ካብቲ ናይ ካልእ ሕብረተሰብ ባህሊ ኣብሊጽካ ምርኣይ ወይ ምግላጽ ጉጉይ ምዃኑ ዘይፈልጥ ሰብ ኣዝዩ ሕጥራዩ ክኸውን ዝኽእል። ምኽንያቱ ልምዲ ናይ ሕብረተሰብ ብኣረኣእያን ኣጠማምታን ናይቲ ዝውክሎ ሕብረተሰብ ቁኑዕ ወይ ጠቓሚ ተባሂሉ ስለ ዝእመነሉ እዩ። ሎሚ ዓውለማ ፈጢርዎ ዘሎ ገዚፍን ሓደገኛን ጽልዋ ነቲ ናትና ኢልናን ንሕበነሉ ዝነበርናን ዘለናን ባህልና ብምጉሳይ ምስ ከባቢናን ኣነባብራናን ህይወትናን ብዘይሳነ ኣረኣእያን ኣተሓሳስባን ምስሊ ካልኦት ሕብረተሰብ ብምቕዳሕ ምስልናን ባህልናን ንምጅላሕ ዝቀላቀለሉ ዘለዉ ባዕዳውያን ልምድታት ባህሊ ይቀላቀሉና ኣለዉ። ሕብረተሰብ ኤርትራ ካብ ስሩ መሰረቱ ናተይ ዝብሎ ኮስኩሱን ሓብሒቡን ብዓብኡ ድማ ተቃሊሱን ዓቂቡን ዝሃነጾን ዝኾርዓሉን ዝሕበነሉን ባህላዊ ክብርታት ከም ዘለዎ መቸም ኩልና እንርድኦ እዩ። ነዚ ልዒለ ክዛረበሉ ዝጸናሕኩ ዛዕባ ዝውክል ወይ ዝምሕፀን ዓንቀጽ ጋዜጣ ሕዳስ ኤርትራ ብ14 ነሓሰ 2024 ገጽ 6 ሕታማ ኣብ ዓምዲ ማሕበራዊ ዕቤት ንባህልናን መንነትናን ዘዳኽሙ ጽምብላት ንንቀሓሎም ኣብ ትሕቲ ዝብል ዓንቀጽ ከም ዝስዕብ ዛዕባ ኣንጊዱ ነይሩ። እቲ ርእስቲ ኣብ ምፍላሙ ዓውሎማ ወይ ግሎባላውነት ክንብል እንከለና ካብ ምልውዋጥ ዋሕዛ ሓሳባትን ፍልጠትን ምልውዋጥ ኣቑሑን ኣገልግሎትን ምጽልላው ባህልታትን ስሉጥ መራኸቢታትን ቁጠባዊ ዕቤትን ካልእን ተባሂሉ ክግለጽ ከም ዝከኣል ንጹር ዝኾነ መብርሂ ይብሎም። ከም ዛዕበየ ጠንቂ ውድቀት መበቀላዊ ባህልን ልምድን ሕብረተሰባት ከይከውን ድማ ዕቱብ ጥንቃቐን ሚምያን ከም ዘድልዮ ድማ ይምሕፀን ስክፍታ ከም ዘለዎ ድማ ይነግር። እቲ እዋናዊ ጽሑፍ ምዕባለ ቴክኖሎጂ ህይወት ሰባት ዝቐለለን ዝመቸአን ክኸውን ልዑል ድርኺት እንተፈጠረ እቲ ዛዕበየ ኣሉታዊ ጽልውኡ ግን ንሕብረተሰባት ባህልን መነባብሮን ዓቂበን ክኸዳ ዘይኽእል ኩነተ ፈጢሩ ምህላዊ ይነግር። ቀጺሉ ነቶም ኣገደስቲ ልምድታት ምዕቃብን ምኽስኳስን ነቶም ክውገዱ ዘሎም ጎዳእቲ ልምድታት ድማ ብናይ ቀጻልን ዝተዋሃደ ጻዕርን ምእላይ ወይ ምውጋድ ከም ዘድሊ መኺሩን ተማሕጺኑን ከም ተወሳኺ ኣብ ካልኦት ሕብረተሰብ ብዝመጹ ልምድታት ምስ ባህልናን ኣነባብራናን ተዋሂዶም ከም ዝኸዱ ብምግባር ንዕቤት ባህልና ክንጥቀመሎም ይግባእ ይብል። ኣብዚ ግዜ ዓውለማ ፈጢርዎ ዘሎ ጽልዋ ኣብ ሕብረተሰብና ፈጢርዎ ዘሎ ግን ከኣ ኣድላይነት ዘይብሎም ዝተፈላለዩ ማሕበራውያን ቁጠባውን ጸገማት ዘቃልዑ ሃሰይቲ ልምድታት ይረኣዩን ይተኣታተውን ኣለዉ። ቀጻልን ብዋሕዚ ብግብሪ ኣባይታ ይትግበሩን ከም ዘለዉ ነጊሩ። እዚ ኩሉ ሰብ ዝሪኦን ተዓዲሙ ዝኸዶን ንማንም ዘገረመን ግን ከኣ እናተሰዓበ ይኸይድ ምህላው ስክፍታ ይፈጥራሉ ድማ ይውስኽ። ብዘይካቲ ዓቐኑ ዝሓለፈ ወጻኢታቱ ብመንጽር ቁጠባዊ ትሕዝቶ ስድራ ቤታት እንተርኢና ከቢድን ሓሳይን ኣብ ልዕልቲ ዝዓቢ ዘሎ መንእሰይ ወለዶ ዝፈጥሮ ዘሎ ጌጋ ስእልን ርድኢትን ኣመለኻኽታን መረዳእታን ሒዞም ምስሎም ንኽጋግዩን ኣብ መጻእ ከዓ ምግርጫው ናይ ባህሊ ኸስዕብ ከም ዝኽእል ምሁራት ስነሰብ ይገልጹ። ነዚ ከም ኣርእስቲ ልዕልዎ ዘሎ ኣገዳሲ ዛዕባ ንባህልናን መንነትናን ካብ ዘዳኽሙ ጽምብላት ንንቀሓሎም ዝብል እዋናውን ክግናሕ ዘለውን ልምድታት ዝምክር ናይ ምሕጽንታ ጽሑፍ ንምድላው ሕርሲ ማለት ቤቢ ሻወር ዝግበር ጽምብል ዝገልጽ ነይሩ። እዚ ዘይ ባህልናን ዘይ ልምድናን ዝኾነ ጽምብል እዚ ብርዮ የስፋሕፋሕ ምህላው ኣዝዩ ኣሸቓሊ ኮይነሎ። እቲ ጽሑፍ ብዛዕባ ጽምብል ምድላው ሕርሲ ዝሃቦ ትርጉም
ሓንቲ ጓል ኣንስተይቲ ቦኳር ክትሓርስ ኣብ ዝቐረበትሉ እዋን ዝካየድ ጽምብል ወይ ውራዩ ክብል ገሊጽዎሎ ንሕና እውን ነቲ ዝውለድ ዕሸል ማእከል ዝገበረ ምዃኑ በቲ ዝረኣናዮ ምስሊ ተረዲኡናን በሪሂልናን ኣሎ ብቐንዱ ግን ነታ ጓል ኣንስተይቲ ቦኳር ዝግበረላ ፍሉይ ኣተኩሮን ጽምብልን ምዃኑ ኸኣ ኣብ እዛነይ ሃሚሙሎ እዚ ንመሰጋገሪ ናብ ኣደነት ባብ ዘርሑ ተባሂሉ እውን ክእመነሉ ጀሚሩ ዘሎ ሓድሽ ልምዲ እታ ደ ስነ ልቦናዊ ኣቀራርባ ክትገብር ሞራላውን ቁጠባውን ደገፍ ንምሃብ ተባሂሉ ከም ዝፍጸሙን ይንገረሉን ይእመነሉን ኣሎ ተወሳኺ ነቲ ዝውለድ ህፃን ዝተፈላለዩ ህያባት ብምብርካት ኣብ ቁጠባታ ስድራ ሓገዝ ንምግባር ተባሂሉ ዝካየድ ሓድሽ ዝፈለቐ ወግዒ ምዃኑ ድማ ይውስኹ ገሪምኩም ዶ ኩስኸኩም ዶ ንቐጽል በሉ ካልኡን ኣሎ ንቁጠባታ ስድራ ምሕጋዝ ጽቡቕ ዘይጽላእን ዝድገፍን እኳ እንተኾነ ነቲ ጽምብል ተዳሉ ስድራ ቤት ግን ኩሉ ሓደ ምዃኑ ኣይተርፎን እቲ ምኽንያት ድማ ህያባት ክትእክብ ወጻኢታት ጽምብል ክትሽፍን ግድን ስለ ዝኸውን እዩ እዚ ጽምብል ንኻልኦት ሕብረተሰብ ብኣረኣያን ኣጠማምታን ናይቲ ዝውክሎ ሕብረተሰብ ጠቓሚ ክኸውን ይኽእል እዩ ቁኑዕ ወይ ጠቓሚ ተባሂሉ ክእመነሉ ይኽእል ኣብ ሕብረተሰብና ግን ኪኖ ጥቕምን ረብሓን ባህልና ኣብ መሳስን እጥፋእን ወጻኢ ዝጠቕመና የብሉን ጉዳይ ቤቢ ሻወር ኣቐዲሙ ተላዒል እምበር ሎሚ እናሳዕረረ ዝኸይድ ዘሎ ከም መሰነይታ መርዓ ዝቝጸር እናበርከተን እናሰሰነን ዝኸይድ ዘሎ ሓድሽ ልምድታት እውን ተቐልቂሉሎ ብሕፅር ዝበለ መርዓ መዓልቲ ተወዲኢሉ ምስ ተቖጽረ ዝካየድ ሎሚ ዝተጠርዩ ልምድታት እስከ ንርአ ቀዳማይ ፕሪዊዲን ዝበሃል ኣሎ ይብልኹም እዚ ንመርዓ ዝኸውን ስእልን ባነርን ኮንፌትን ንምድላው ብምባል ምኽንያት ዝካየድ መርዓውን መርዓትን ሓደ ዓይነት ክዳን ብምኽዳን ዝጽምበል መርዓዊ ዝሕመሎ ናይ ክብለጸልካ ልምዲ እዩ ሎሚ ድማ ካብ መርዓውን መርዓትን ሓሊፉ ናብ ዕርኽቱን መሓዙትን ሰጊሩ ምህላው ሓደ ካብቲ ነፍስናን ከባቢናን ንኸንፍትሽ ኣገዲድና ዘሎ ልምዲ እዩ ድሕሪ ገለ እዋን ከዓ ንስድራ ቤት ዝጥርነፍን ዘማእከልን ክኸውን ይኽእል እዩ ዘይተርፉን ይመስል ፍልይ ዝበለ ኣብ ገሊኡ ቪድዮ ስለዝሰኣሉ እምበር እቲ ዝበዝሐስ ብካሜራ እዩ ዝውዳእ ንምእተዊ ሓዳር ተባሂሉ ዝዳሎ ኢንትሪ ማትሪሞኒ ዝበሃል ወግዒ ተፈጢሩሎ ድማ ይውስኸልኩም እዚ ብሉሙድ ኣዘራርባ ሎብ ዘመን ንእስነት ምነውያ ዝብል ተደራቢ ስም ከም ዘለዎ ኸኣ በፂሐ ኣለኹ ብዘይካ ኣዝማድ መርዓውን መርዓትን ካልእ ኩሉ ፈላጢ ዝዕደሞ ሓዳሪ መርቑለይ ዝዓይነቱ ናይ ደስደስ እንግዶት ድማ ይዝበሃል መርዓት ዛዚሙ ሕፁነት እውን ቅድሚ ምውድኡ ዘሎ ሰሙን ዝካየድ ሶሻል ሚድያ ዘርአየና ልምዲ እውን ክውስኸልኩም እዚ ምስቲ ፕሪዊዲን ዝበሃል ተመሳሳልነት እኳ እንተለዎ ብዝያዳ ግና ምስቲ ንምእታው ሓዳር ተባሂሉ ዝፍጸም ወግዒ ሓደ ይዝበሃል ኣብ ጥቓ ምልሶት ስለ ዝግበር ድማ ካብ ዝቐደመ ብዝፍለ ክዳን ኣቑሪፅካ ንመርዓት ተፋንወሉ ልምዲ እናኾነ ዝኸይድ ዘሎ ዕፋፈት ሎምሰበን እዩ ኣብ መወዳእታ ብዛዕባ ሓደ መዋእሉ ኣብ ደገ ዝነበረ እሞ ቅድሚ ሰሙን ናብ ኤርትራ ዝኣተወ ዲያስፖራ ዝበሎ ክዕልለኩም እዚ ወዲ 5 ዓመት ኣቢሉ ንስደት ዝኸደ መንእሰይ ኣብ ሓደ ናይ ምዝንጋዕ መደብ ኣብ ክሊ 15 ዓመት ዝርከባ ዕሸላት ኣሕዋትና ኣብ ቲክቶክ ዝረኣየኦ ሳዕስዒት ክደግማ ምስ ረኣየ ምእማን ግድስ ኢኑ ኣንታ ኣብዛ ዓድና ከምዘሎ ድዩ ክብል ንብጻዩ ምስ ሓተቶ ወይ ኣብ ግርህነቱ ዝተገረመ ብጻዩ ግደፈን ደኣ ኣዋት ውሽጠኔን ዘውፅኦ ዘለዋ ኢሉ መለሰሉ ንብለኩም በሉ ክቡራት ተኸታተልትና ምዕፀው ክገብር ብዘይካዚ ኣነ ዝገለጽኩ ካልእ ከም እትፈልጡ ኣይዘንጋዕክዎን ግዳ እኒ ስዊስ 16 ካልእን ዝበሃሉ ተመላለዮም ዝኸዱ ልምድታት ሎሚ ክፀሓፈሎም ግዚኦም ዝኣኸለ እዩ ዝመስል እሞ ብዛዓቕምና ገሌልና ንመላላ ተመላሊካ ስለ ጽብቕ ሓሳብኩም ኣካፍሉ